السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ تے بس ٹھیک ہے۔ میں ہاں محمد ران، تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل سرائیکی ولاگ 302۔ تے اڄ دا اے نیو ولاگ ہے، تے نیو ولاگ وچ بڑی ہی آؤٹ کلاس ولاگ ہے، تے بڑا ہی مزیدار فنی ولاگ ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو، تے ولا شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ اساں آئے ہیں نیو جگہ تے اتے پہلا ولاگ تہاکوں پتہ ہے ساݙا شروع وی نیو جگہ تے تھیندے، کھلیا کھڑا ہے، کوں بند کر ݙیندوں۔ بھائی ہݨ ڳئے خان پور تے ہو ڳئی ہن کنوں، تے تہاکوں پتہ ہے ول ٹیسٹ اپݨا لازمی ہوندے، تے میں ہی وجہ کنوں فرسٹ کنوں چا گھدے تے چا تے تھی آ ڳیا۔ تے اینکوں ول کھلیندے ہیں تے نا ٹیسٹ کریندے ہیں کیسا ہے۔ اینکوں پہلے چھل گھندے ہیں، موبائل کوں رکھ ݙیندے ہیں سٹینڈ تے۔ ایندی سٹینڈ میں کھول گھنا کیونکہ حالی میں اے ولاگنگ بݨیندا ودا ہم نا ول، ایئں آئی۔ تے ایندی میں سٹینڈ کھول لینا۔ یعنی تساں ماحول چیک کرو، نیو جگہ کیسی لڳدی پئی ہے۔ میں سٹینڈ کھول تے تھی رکھ ݙتے۔ تے میں اینکوں پہلے چھل گھندا ولا ملدے ہیں۔ اے تساں ویڈیو بݨدی پئی ہے، ݙیکھو میں اینکوں چھلیندا پیاں۔ ویور، میں اینکوں چھلیندا پیاں، چیک کرو تساں، بڑا ہی مزیدار کنوں ہے۔ نرم نرم ہے، جیویں چھلو، چھری دی ضرورت کائنی۔ یعنی کہ جیویں تساں چھلو، ایئں اپݨے آپ چھلیندا پئے، صفائی تھیندا ویندے۔ تے اینکوں چھل گھندے ہیں۔ اے سٹیندے ویندے ہیں، اتھیں تلے اینکوں صاف کر گھندے ہیں، صاف کر کر تے ولا اینکوں کھاندے ہیں تے ولاگ ہی بݨیندے ہیں۔ چیک کر گھنو تساں۔ اینکوں صفا کریندے پئے ہیں، ول اینکوں صفا کر تے کھاندے ہیں۔ اے صفا تھی ڳئے، ہݨ اینکوں رکھ ݙیندے ہیں اتھاں۔ تے ہݨ ول اسٹیک کوں سدھا کریندے ہیں، ولاگ آلی کٹ بھرا تے اسٹیک کوں سدھا کر تے۔ ویور ݙیکھو، میں کنوں چھل گھدے، سامݨے میرے ہتھ خراب تھی ڳئے، یعنی کہ کنوں دی رس آلے تھی ڳئے۔ ول اسٹیک تے ویڈیو بݨیندے کنوں نہ ہونے کوں کھمدوں۔ اینکوں اتھیں کھول گھن، ہک ہتھ تے کیمرہ تے ہک ہتھ نال اینکوں چھلیندے ہیں۔ چیک کرو رس تے بسم اللہ کر تے کھمدے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تساں کھاوݨے تاں آ ونڄو۔ آ کرو پہلے تہاݙا، میں کھمدا پیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویور، بڑا ہی مزیدار ہے۔ وی آئی پی مٹھا کنوں ہے۔ اڳلے جیڑھے گھدی ہاسے، او تقریباً کھٹے ہن۔ اے بڑا ہی مزیدار ہے۔ لڳدے شاپر خالی کرݨا پوسے۔ اینکوں کھمدے ہیں۔ ول ملدے ہیں۔ ول ٻئی اپڈیٹ ݙیندوں، کنوں کوں کھا گھنوں۔ ول ولا ملدوں۔ موبائل کوں اتھیں ٹائم پلیس تے لا ݙیندوں۔ ویور چیک کرو، ہک ݙلی راہندی ہے تے اینکوں کھمدے ہیں۔ تے ہݨ ڄلدے ہیں اڳے تے ولاگ بݨیندے ہیں ہک کنوں نال۔ اے کھا گھنوں ول ݙساں۔ ویور کنوں کھا گھدے سے۔ تے چیک کرو ہݨ فل تھی ڳئے۔ چیک کرو، پہلے خالی خالی تے ہݨ فل تھی ڳئے۔ تے میں ٻئی ڳالھ کریندا پیا ہم کہ اڄ دا ولاگ ہے وی نیو جگہ دے اتے، نیو جگہ دی اپڈیٹ ہے۔ پہلے اے جگہ تے ساݙے تے ہاسے گملے تے اے جگہ تے اساں ساری صفائی کر ݙتی ہے۔ چیک کرو، جیڑھا سلاں رکھیا ہن، سائیڈ تے کر ݙتے سے۔ ماشاءاللہ ہݨ میں تہاکوں پرے کنوں ایندی لک ݙسیساں۔ ݙکھیندا بڑا ہی پیارا لڳدے۔ چیک کرو، ماشاءاللہ اے پرے کنوں کیسا لڳدے تے کجھ خوبصورت لڳدے تے وݙا وی تھی ڳئے۔ تے باقی اے جیڑھی ہے نم کھڑی ہے، ایندی وی جانے صفائی کرنی ہے۔ چیک کرو تساں، جیویں اساں سلیں چاتی ہاسے ول ڳئے سے پئے، ہوں تقریباً گرمی لڳدی ہئی۔ تے ہݨ چیک کرو، سورج وی اے کھڑے تے پیارا پیارا لڳدا پئے۔ ہوں ویلے تقریباً گرمی لڳدی پئی ہے، اینکوں وی صفا کرݨا ہے۔ تے اتھی اینکوں ہݨ صفا کریسوں صبح صبح۔ اینکوں حالی رہݨ ݙتے سے، اینکوں اساں آکھے سے اے حالی چھوٹا ہے، تے او ولا وی ہوا دی ٹاپ چا ویسے نے۔ ایندی چیک کرو، اینا تنا وی کجھ موٹا ہے پیا۔ تے جیڑھا ڄموں دا ہے، او تاں اتنا بڑیک ہے، جیویں اے چھوٹا ڄموں کھڑے، اے والا اتنا بڑیک ہے ول، ایں وجہ کنوں اساں زیادہ نہیں بھرایا۔ تے سکول دی میں تہاکوں اپڈیٹ ݙینا، تے سکول میں اڳے ٹک ٹاک چلائی ٻیٹھا ہم، تے اتھی خبر ہے پئی تقریباً ہفتہ کھن ٻیا چھٹیاں ودھ ڳیاں، تے ساݙے واسطے خوشی دی ڳالھ ہے۔ تے ݙیکھو پہلے ویور میں گیٹ کھلیندا پیا ہم تے کنڈی لڳی کھڑی ہے، لاتی میں ڳیا، ول وی میکوں ڳالھ بھل ڳئے تے کنڈی لڳی کھڑی ہے۔ ویور اساں آ ڳئے ہیں ٻاہر تے تساں ماحول چیک کرو، ماشاءاللہ VIP ماحول ہے تے ہر طرف سبزہ ہی سبزہ ہے۔ شام دا تقریباً عصر ملݨ والی ہے تے اتھی کجھ دیر سٹاپ کریندے ہیں، ول ملدے ہیں۔ Welcome back viewer, اتھی کھڑے ہاسے تقریباً ویڈیو روکی ہم، اتھی کھڑے سے انجوائے کریندے کھڑے سے۔ ݙیکھو میری ساری ویڈیو بݨاوݨ والی ٹیم کٹھی ٻیٹھی ہے۔ اے نواں فارمولا ٻیٹھے، او ٹوپی والا، او کائنی ہوندا، او اڄ آ ویڈیو وچ۔ تے ہݨ اتھی ٻیٹھے سے، میں ہم کیوں نہ ویڈیو بݨا گھنوں۔ سارے اتھی ٻیٹھن جی، ساری ٹیم کیچ میچ۔ میں ہم کیوں نہ ویڈیو بݨا گھنوں، تے ویڈیو دا اینڈ he بݨا گھنوں، کیونکہ ویڈیو کافی لمبی تھی ڳئی ہے۔ تے ولا میں ہم اینڈ he بݨا گھنوں ساری ٹیم نال۔ ٹھیک رہندا ویڈیو دا اینڈ۔ امید ہے آدھی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو۔ تے ولا ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔